بعض الصدف وذن ذهب، واهل الصدف دايم قليل. في يوم ثاني من رجب تحديد من بعد المقيل. بعض الصدف توزن ذهب، واهل الصدف دايم قليل. في يوم ثاني من رجب تحديد من بعد المقيل. يا البندق الجرملي من بدل الريشة في مع الجيد من الله قطع العيشة. يا البندق الجرملي بدل الريشة في مع الجيد من الله قطع العيشة. وقف أمامي واقترب كأنه مضيع أو ضليل. أصله من الجنة هرب ما له على الدنيا مثيل. وقف أمامي واقترب كأنه مضيع أو ضليل. أصله من الجنة هرب ما له على الدنيا مثيل. يا البندق الجرملي بدل الريشة بدي مع الجيد من الله قطع العيشة. يا البندق الجرملي بدل الريشة تقعد مع الجيد من الله قطع العيشة. لو يمسكوا كل العرب أقلام ومداده يسيل، وأوراق والكاتب كتب ما يوصف هذا الجميل. لو يمسكوا كل العرب أقلام ومداده يسيل، وأوراق والكاتب كتب ما يوصف هذا الجميل. يا البندق الجرملي بدل الريشة في مع الجيد ما الله قطع العيشة. البندق الجرملي بدل الريشة تقعد مع الجيد ما الله.